یا رحمان و یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلوٰۃ والسلام۔ آمین آکھو۔ صلواتک علیہ وعلی آبائہ ہذہ الساعۃ فی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولی و حافظ، قائد و ناصر، دلیل و عائن، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ صلی علی محمد، آل محمد، وعجل فرجہ۔ الٰہی ذکر پاک قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما، عزت آلے ویراں دی محنت قبول فرما، خرچ، کوشش، کاوش اللہ اپݨی بارگاہ اچ قبول فرما۔ بابے مرحوم دے مالک درجات بلند فرما۔ عزاداری نسلاں تک جاری و ساری فرما۔ 14 دی عظمت دا واسطہ ای او رزق ݙیویں، جئیں رزق اچ بتول دے پتراں دا حصہ ہووے۔ او ݙیویں نہیں، اوں رزق دی ضرورت ہی نہیں، جئیں رزق اچ بی بی دے پتراں دا حصہ نہیں۔ واسطہ ای بیمار دی بیماری دا، جیندی بیماری دا نام ہئی غیرت۔ امیر ہے او بندہ جیڑھا ٻیٹھے ہی سطر وی سݨیے، ہائے وی نہیں کر سڳیا۔ میں اس بیمار دی بیماری دا نام چائے جیندا شام جگر کھا ڳئے۔ جئیں بدمعاشاں دے ہجوم اچ بغیر برقعے دے ماء ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی۔ حاضر ہن، کسے مجبوری توں مجلس اچ ذکر اچ نہیں آ سڳے۔ دنیا دے کسے کونے اچ کوئی وی شبیر دا ماتمی وسدا ہے، ہائے حسین کرݨ والا، علی ولی اللہ پڑھݨ والا، کسے تکلیف اچ ہے، مالک صحت دی دولت عطا فرما۔ ساݙیاں دعائیں مستجاب فرما، ساݙے وارث دا جلدی ظہور فرما۔ اللہم صل علی محمد، آل محمد، وعجل فرجہ۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز نال۔ تعداد زیادہ ہے، صلوات دی آواز کم ہے، ملت آلی صلوات پڑھو۔ کچھ بندے درود پاک اچ شامل نہیں ہوئے، سارے حاضر ہووو، ہک صلوات اچی آواز نال پڑھو۔ حاضری ضروری ہے، وعدہ وفا گھر اے۔ آؤ بسم اللہ۔ ڈھیر سارے ذاکرین آ ڳئے ہن۔ لمبی مجلس نہیں۔ آؤ بسم اللہ جی۔ بسم اللہ۔ 28 رجب 60 ہجری، نانے دا وسدا شہر، آپے نہیں چھڑایا ڳیا۔ بسم اللہ۔ ارادہ میرا کچھ ہور ہئی، پر نہیں، بس دو ڳلن، دو ویݨ۔ میں صدق تھی ونڄاں، کلھا نہیں چھوڑا، دھیاں تے بھیݨیں۔ توں چپ کر ڳئیں، کہیں ݙٹھا ہی نہیں، منت ترلا میں کݙاں کیتا نہیں۔ مجلس اچ آئیں تاں مجلس دا ہو کے ٻہہ۔ میکوں ممبر دی عظمت دی قسم ہے، اللہ ڄاݨے زمین پھٹی کیوں نہیں، آسمان ڈھٹھا کیوں نہیں۔ اوکھا ہئی علی دی دھی دا گھر توں ٻاہر آوݨا۔ آباد۔ ایہا مجلس ہے جیڑھی میں پڑھ۔ لسٹ بݨی، تیاری ہوئی، ہر کہیں دا ناں آیا، سݨدے رہندے ہو، کھڑی رہی، ناں نہ آیا۔ لکھݨ والے دو ݙیہدی ہے، لکھاوݨ والے دو۔ لکھاوݨ والا بابا ہے، لکھݨ والا علماں والا چاچا ہے۔ توں چپ کر ڳئیں، او چاچا ہے جیندا ہاشمیاں دا ماݨ، جیندے تے ڈھیر سارے ماݨ ہن۔ ناں نہ آیا، لسٹ بݨ ڳئی۔ شبیر فرمایا، عباس، لسٹ ہتھ وچ چا، جیندا ناں آوے نا، اوہا بی بی سفر دا سامان ٻدھ کے، ہائے، وسدے گھراں کوں تالے لا کے محملاں چ ٻاہندیاں ونڄن۔ میں وطن چھوڑݨے، راہݨ نہیں ݙیندے۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، آدھا او کھڑا ہے جیڑھا مدینے دا سردار ہے، تے راہݨ کون نہیں ݙیندے؟ رعایا۔ سردار کھڑا آہدا ہے۔ بابا سلیم شاہ جی، رعایا نہیں راہݨ ݙے۔ ساریاں آئیاں، ہک بی بی نہ۔ شبیر پچھے، عباس، ساریاں آ ڳئین؟ میݙو ݙیکھیں بھائی، سرکار وفا جناب عباس آہدن، ٻئیاں تاں ساریاں آئین، ہک پردہ دار نہیں۔ کون نہیں آئی؟ اصغر دی ماں۔ شبیر فرمائے، میریاں بھیݨیں دے محمل کھول۔ محمل کݙاں ݙٹھے نہیں، متاں میری عالیہ دا دل گھبرا ونڄے۔ میں آپ سݙینداں۔ حسین ٹرا در تے آیا، ہائے کر تے بھاویں نہ کر، میکوں ممبر دی قسم ہے۔ شبیر سݙ مارے، فرمائے، اصغر دی ماں، میݙے نال نہیں آوݨا؟ فرمائے، آوݨا تاں ہے، میری مجبوری ہے۔ ٹھڈا ساہ بھر کے شبیر آہدے، مجبوری؟ فرمائے، ہک دفعہ دروازے دو ݙیکھ، ٻیٹھی کون ہے؟ اے لمبی تفصیل ہے، میں ساریاں ڳلاں چھوڑیاں، ہک سطر ہے ویݨ دی، جیڑھی میں۔ فرمایا، میری بیمار دھی۔ فرمایا، میں ماں بݨ کے پالا ہے، سکی ماں بھل ڳئی۔ ہر پردہ دار وسدے گھر کوں تالا لائے، چابی بیمار کوں ݙتی۔ میں کیویں چابی ݙیواں؟ ایہو کجھ آکھے چا، اڄ میݙی سکی ماں ہووے ہا۔ مینوں کلھا چھوڑ کے، بھائی میݙو ݙیکھ۔ فرمایا، میری کنڈ دا اوہلا گھن، چابی میکوں ݙے، میں بیمار دھی دے سامݨے، توں میری کنڈ دا اوہلا۔ جیلے میں سامݨے آواں نا، میں اشارہ کراں، توں محمل اچ ٻہہ راہویں۔ میݙی دھی ڄاݨے، میں ڄاݨاں، کیڑھی سطر ہے جیڑھی تیں سݨی نہیں۔ اصغر دی ماں، اصغر کوں ہاں نال، معصومہ کوں ڳل نال، شبیر دی کنڈ، ٹر پئی اصغر دی ماں۔ ایہو کجھ آکھیس، زہرا دا گھر قسمت نال آباد آ تھئی ہیں۔ اڄ ویندی پئی آں، زندگی دا پتہ ہے کوئی نہ، ولاں یا کوئی نہ۔ اللہ دو اولاداں ݙتیاں، اکھیں وسدیاں آندیاں، ٹردی وی آندی۔ ساری تفصیل میں پڑھدا نہیں، میکوں ممبر دی عظمت دی قسم ہے، شبیر اشارہ کیتا، اصغر دی ماء محمل دو ٹری، شبیر دھی کول آیا، حسین چابی ݙتی۔ جیلے چابی، پتہ نہیں میں کتنیاں سطراں چھوڑ ڳیاں، اکھاں نال گھن آئی، روندیاں اکھاں ہوون تاں نظر کجھ نہیں آندا۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، میں بھلدی آں یا اماں رباب وی لڳی ڳئی ہے؟ شاباش، واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ فرمائے ماء سلام ݙیندی پئی ہئی، تلیاں ٹیک کے اٹھی، متھا دیوار تے لڳا۔ بی بی فرمایا، اکبر عباس، تیاری روکو، میری دھی مر ویسی۔ ساریاں پردہ دار لتھیاں، ساریاں ملیاں، ہر پردہ دار کوں حسین دی دھی ملی۔ رنی ہے، مینوں ممبر دی عظمت دی قسم ہے، حسین دی 4 سالاں دی دھی سامݨے آ کھڑی۔ ایویں بیمار بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدے، اے تاں شام اچوں ول کے آ ملسن۔ میکوں رڄ رڄ کے ڳل لا چا، اے والی آسن، میں نہیں ولݨا۔ روندیں ہتھ کھولیں، آباد راہویں، ہر بندہ روندا نہیں۔ ممبر دی قسم ہے، زمین پھٹی کیوں نہیں، آسمان ڈھٹھا کیوں نہیں؟ پردہ دار بیبیاں مٹی تے ٻہہ ڳئین، حسین دی دھی دا ایݙا ݙکھا ویݨ ہئی۔ بیمار دے پاسے ݙیکھ کے آہدے، بیمار، انہاں ولݨا ہے، میں ولݨا کوئی نہیں۔ میں شام دے زندان اچ رل کے مر ونڄݨا ہے، روݨ تیرے مقدر دا ہے۔ ویݨ کر کے آہدی ہے، اے تاں شام اچوں ول کے آ ملسن۔ میکوں رڄ رڄ کے ڳل لا چا، اے والی آسن۔ میں آباد رہیں، آباد راہویں، آباد راہویں۔ ویݨ میں ہکو پڑھݨا ہے جیڑھا رووݨ آئے۔ تیاری دا ویݨ ہے، غربت ایندے توں وݙی ہے کوئی نہ۔ رووݨ تیرے اپݨے مقدر دا ہے۔ ݙوہیں بھیݨاں جیلے ٻاہیں ودھائین، حسین دی 4 سالاں دی دھی ویݨ کیتا ہے، قیامت دا ویلا۔ او ماتمی جوانو، جیݙا بہادر ہے عباس، مٹی تے ٻہہ ڳئی ہے۔ رو کے بیمار دے پاسے ݙیکھ کے حسین دی دھی پئی آہدی ہے، تیکوں ہجر بھرا دا کھا ڳیا ہے، ݙاڈھے اوکھے وقت نبھیساں میں۔ بابے دے ڳل تے خنجر ہوسی، قاتل دی منت کریساں میں۔ توں بھیݨ جو ہیں میکوں ڳل لا کے، بابے کیتے پرچا چا، اے والی آسن۔ الا لعنت اللہ۔